عبد الله بن مسعود رضي الله تعالى عنه فرمائیں گے ما ترك رسول الله صلى الله عليه وسلم من قائد فتنة إلى أن تنقضي الدنيا قد سماه لنا باسمه واسم أبيه واسم قبيلته. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی اما روتی نبی علم سر شکنے اما ایشن اگو شکن نبی ار دیوالے پوشتے علمنے منی نبی کی چھمان چستکت اے وقت تو کیوں تی نظر دورن دیوال تو دیوالے شاہ تو شاہ یہ بنگلہ تو بنگلان عبداللہ بن مسعود اگو شی منی پاکے نبی بے ممبر سرنے اللہ یا مچے مکان رکھائی پیڑائی مکان تو تی جاگا اللہ رب العالمین اپنائی خاطر زمین ہے مچھا پیڑا ہے زمین ہے پیڑا ہے نگو تی جاگا اللہ یا زمان اگر ہم پورتی نبی یا پیڑا ہے تا تو دیوانے گپا ہے تا تو یہ گپا ہے کہ نبی یا باندے ہی لبنے عبداللہ بن مسعود اگوشی منی نبی بن منبر سرہ نیش گوڑے یا گپ پی جاتے پمہ یک علمی ایرکو چھوانی بارا من قائد فتنت الہ انتن قدق الدنیا واجا گو گوشتے اے منی امتیان من مروچی شمارا آو کے زمانے کے چیزیں گپ پی شمارے گوشہ گاؤں ایشان یاد کنے منی آو کن امتیانی دمنی یہ گپا سر پا سر پا سر پا سر چگپ اشتے من قائد فتر دن الانتر قدی الدنیا اشتے منی پاک نبی وشتار واضح کو اور ایٹی مکی واجہ کی تقریر کو گر تقریر تھا منی نبی تنا قیامت شا صحابہ نے زمانے کے بگرے شا خوارج بگرے شا خوارج تنا قیامت واجہ یبلغو من سلاس مئت فسائد کم سے کم سی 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 یکنا دونا سینا چارنا صدنا دو صدنا بی یک مجلستا سی ست مردم ہے کجام مردم اما مردم کی قائد فتنت کہ آم مخلوق کر گمراہ گمراہ بوو کی مردم نا اما کی شانی چوٹو یہ مستر اما کی چوٹو یہ مستر بیا اما کی مخلوق کر گمراہ کرنا لکھانی صاحب چوٹو یہ گمراہی بھی امت تدور دے مجھتے یبلغو من سلاسی مئت فسائد منی پاکی نبی یہ چمان چس کو تنا قیامت تا یہ آو کے فتنہ گرین یہ ٹوئین ملان فتنہ گرین منی نبی یہ مچن بیان کو چھوڑا بسمی ہی بسمی ابھی ہے بسمی قبیلت ہی مجھتے منی نبی یہ ایشانی ایشانی نامان پمہ کے ایشانی پسانی نامان پمہ بیان کو ایشانی قوم و قبیلہ ہے نامان نامان یہ منی پاکی نبی یا اما عظیم علمی یا قطرے یا گنڈے قطرے ایر کو صحابان دے ماس گوشتے ایش صحابی من شمارا نوں گوشگتا سیسد گمراہ مردم قائم فلانی آئی نامی شبی آئی پسے نامی شبی آئی قوم شبی فلان مردم آئی نامی شبی آئی پسے نامی شبی آئی قوم نامی شبی منی پاکی نبی تا تو تلنگی پریشان ہے کہ دیوال علمی استی یا نیس منی نبی تنا قیامتا آو کے فتنہ گرانی نامانا بیان کو پسانی نامانا بیان کو قومانی نامانا بیان کو چھ نتیجہ درہ نتیجہ یہ درہ کہ آن نبی اگر منافقہ نہیں بارو خبرداری گر محبت والا نہیں بارو چھن کا خبرداری راوانی خاطر چین کے خبر دہی حضرت حضیفہ اگشی مشکات شریف تک کہ ما ترک شیع یکونو مقامہ الہ یوم القیامت اللہ حد سبھی نسیہ من نسیہ حضرت حضیفہ اگشی منی پاک نبی تنا قیامت ہے مچین گپانا پا ماں کو نوبت قسمت دین کے ہمارے ان کے گپ یاد رہے ہمارے گپ یاد رہاں کہ ہمارے پشمہ ایرش کرنا لیکن منی نبی آم مچین آنی گپانا پشمہ خاطر یہ اگر انگت یقین نبی کم نہ دیمی دیا ابو داؤد شریف یہ حدیث ہے کہ واجہ گو کہ قرب قیامت تک دجال ہے واجہ گو دجال ہے کہت گو مسلمان دجال خلافہ تیاری ہے مسلمان کے تیاری ہے کرن امام مہدی پشتا گرن اور گو دجال خلافہ درک ہے نوچھے وڑے بھی واجہ گو یہ مرد و مروند گو یہ گو دجال جنگ کرن اور دجال شکست ہے خیئن خجامت دیکھیں واجاگو انی لأعرفو اسماءہم و اسماءہ آبائہم و الوان خجولہم واجاگو یہ نہ سمجھے کہ منان چو ہوائی گپ جنگتا
سردر کب جنہ کتا ہوں یا منی جمالی کب جنہ کتا ہوں ہما مردوں کے قرب قیامت تا جو امام مہدی حضار بے دجال خلاف منی غلام کی درک آئے منی شہدائی کی درک آئے منی تین حفاظت دکاتر امام مہدی حفاظت دکاتر واجا کو لعارف اسماءہم اسماء آبائہم من آوان او زانین آوان پسان او زان او زان او زان او اللہ کجائے من خیال گوما کنے واجا کو انگ تک اب ختم نے ہما مردوں کے دجال خلاف درک آئے منی غلام میں گپا رہ پر خاطر جنہ گاؤں کی مروچی تو ہم گن گن دے دجال خلاف در آتے گے پر رسول اللہ ہی محفلہ تو در آتے گا بو تک ہمیں ما خصوص مطلعنی نامان تا منی تھی بڑے گناہ گار ہم شان واجا کو انی لعارف اسماءہم و اسماء آبائہم و الوان خیولہم نامان امزانی پسانی نامان شمزانی لیکن یہ انگر تک اب ختم نبی واجا کو بما سواری ہے نسرہ کے سوار بے بما سواری ہے نسرہ کے منی غلام سوار بے دجال خلاف درکائن الوان خیولہم منا اما سواری ہے رنگانی ہم خبر ہے منا ہما سواری یعنی رنگانی ہم خبر ہیں اور تا تک کلمہ ہوا نے اور تی بے شبہ یہ چیزیں سرائیں کہ نبی یہ رہی یہ چیزیں علم نے نبی یہ رہا چیزیں علم نے نزانی گرد تک کجام نبی یہ کلمہ روان تھا اما کیا نبی یہ کلمہ روان تھا ام ناما نزا ام پسانی ناما نزا ام قوم و قبیلہ زا ام ہر گناہ ہی دے مدرائیں ام ہر نیکے کاروائی دے مدرائیں ہمیں مسلمان اور سنی عقیدہ چیوا واجا وقت مشت ان الله زبالي الارض فرأيت مشارق الارض ومغاربها واجا کو چھوے یہ پریشان ہے بچی مرو چھ باندھ اکثر ہمیں گپا جا آ بھی مدینہ ہیں گڑے تے چھو ہمیں گپا جا لیکن منی نبی یہ جواب مال لگا تھا نو بدبختی یہ شن جواب تی دے میں ایر نبی سنی کی رکھن تباس کم ڈرامے فلن کا